سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. ڏاڍو ٿا جيئون جيئون تڏهن ٿا جيئون جيئون ڏاڍو ٿا جيئون جيئون تڏهن ٿا جيئون جيئون. السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. ڏي حال پرو خوش آهين؟ خير خير مولا جا ڪرم لڳا پيا آهن تون ٻڌاء خوش آهين؟ ها مان خوش آهيان ڏي حال کاڌل ۾ گهڻي دير آ؟ بس ٿورڙي دير آ بس تيار ٿيڻ واري آهي. جلدي ڪر ڀلا اسان کي ڍڪڙو هڻاء ته پوء اسان وڃون ميل تي. ها ڍڪ هڻايائين ٿو. پر ڪلهه ان فنڪار ڍولوء سان ڏاڍي جٺ ڪري آيومانء. پئسا نه پئسا انهيء کان ڪڍائي آيومانء. ها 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 چڱو جو چڱو جو ائين ڪيوئي. اها جٺ انهي کي صحيح آ. ڏي حال کلو ڪاٿي آ کلو. انهن کي مان مائڪان ۾ ڪپڙا ئي کڻايا انهن ڏاڍو هتي گند ڪيو هوندو. هاڻي ڏس مان هن کي ڪيئن ٿو گهوٽيان. اڙي ڇا تي رجا بصري وانگر منهن ٺاهي ويٺو آهين، ڇا تي پريشان آهين؟ ادا جاني مان هن لاء پريشان آ پيء صبح کان وٺي ويو آ موٽيو ئي ڪونهي. بابو ناهي ته مٿو ٺريو پيو آ، جي بابا هجي ها ته ڪنهن ڪم جي نالي چئي ها، تون وري بابا جي پچر ٿو ڪرين. اڙي ڪهڙيون ڳالهيون ڪرين ٿو، جهڙو آ پنهنجو پيء آ چپ ڪري ويهه. تر دلو ڪاڏي پيو وڃين ٻڌاء. وڃان ٿو شهر جو ڪم اچان. ڏي حال ادا ڪر تنهنجي فلم ڪڏهن پئي اچي ها. مان ڊائريڪٽر صاحب سان مليو آهيان بس ٻه ٽي ڏينهن ۾ رڪارڊنگ شروع آهي. ڊائريڪٽر صاحب چوي پيو ته تنهنجو سين کجوء سان اهو خيرپور ويل آ. ها ٺيڪ ٺيڪ آ منهنجو گانو ته ٻڌ ٻڌايائين ڪلام. گانو ته تنهنجو ٻڌندم پر منهنجو هڪڙو ڊلاڪ ئي توکي ٻڌڻو پوندو. ٺيڪ ٺيڪ آ منهنجو پهرين گانو ٻڌ پوء تنهنجو مان ڊلاڪ ٻڌان ٿو. هل ٺيڪ آ گانو تون ٻڌاء. او يار منهنجو لکن ۾ هڪڙو آ. بس مٿو ئي کائي ويو آ بي سرا گانا ڳائيندو آ. حق تي سڄي ڳوٺ وارا چون ٿا ته تون فنڪار ڪڏهن نه ٿيندين. مان فنڪار ٿيندم وڏا منهنجا گانا هلندا. هل هاڻي هل هل. ٺيڪ آ ٻڌ ڪلام پورو ته ٻڌ. بس ٻڌ ٻڌ هٿ ٻڌائي تون هل پوي ته ٻڌ ٻڌ. هل تون هل. ڪمدار روشو. جي ڀوتار سائين. پاڻ واري بنگلي جي صفائي وغيره ڪرائي. ڇو ڀوتار ڪير پيو اچي؟ ڀائو ايوب خان ٿو اچي. ڪڏهن ٿو اچي؟ بس سڀاڻي پڄي ويندو بنگلي جي صفائي ڪرائي صفائي اوڪي. جي ڀوتار سائين هاڻي ئي وڃي بنگلو صفا چٽائي صاف ٿو ڪري اچان. چٽائي صاف ڪندي ڇا ڪو ماني ڪونه ايندو آ جا انهن کي جي چٽائي صاف ڪرائيندي. ڀوتار سائين توهان منهنجو مطلب نه سمجهيو. چٽائڻ مطلب صافو بافو هڻائي صفا ائين صاف ڪري بنگلي کي اچان ٿو. اڇا اها ڳالهه هئي. جي. هل پوء وڃ صفا ائين معتبر ڪرائي بنگلي کي جيئن ڀائو اچي ته ڏسي ائين صفا خوش ٿي وڃي. ٺيڪ آهي ڀوتار سائين مان هينئر جو هينئر ٿو وڃان. ها ٺيڪ آهي. سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا.